بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. داود يشقي مهبداً تي في عن سومالي جنال ملك استود كجوكتان دنيا دعالة دا. السلام عليكم ورحمة الله وبركاته. داود يشقي مهبداً وكسو دواد برنامج كيني مالك استود تلادا إذن كإيمان يستوديها سومالي جنال مقالة لندن. برنامج كاس أمك يسوها شريعة إيا برشادة. برنامج كاس أمك استعنكو فلنقين وموضوع رنتي bulshada oo qabta baahi inay wax ka ogaato. Barnaamijkeena maanta waxaan kaga hadl doonaa haduu Ilaahay yiraahdo sidee loo dhisaa ummadaha. Innagoo oo mataqaanaa fiirinayna Nabi Maxamed Cali Salaatu Wasalaam sidii uu u dhisay macnaha dawladda Islaamka ugu horreysay oo uu uga saaray ummadii Carabta ahayd ee qabaa'isha kala socda ahayd ee nin kastaba mataqaanaa qabiilada kale ula dagaalamayay uu ka saaray qabiilnimadii iyo wixii uu u saaray inay noqdaan dowlad mabaadi' wata mustawa sarana ka gaaray adduunka oo ku faafay diinta Islaamka iyo mataqaana aqiidada. Inoo fiirinaya dhanka kale waxyaalaha waxaa jira Ilaahay subxaanahu wa ta'ala adoomisa gaal iyo muslim bisaga abuuray adduunka markay joogan Ilaahay asmaadiisa waxa kamid ah Ismaaciil Rahmaan adduunka midka ku naxariistay wayan gaal iyo Islaam Ilaahay naxariis buu siinaya. Marka gaalka macnaha iyo muslimkaba waxaa jira qaab ama sunan Ilaahay uu sameeyay oo cidii raacda jidkaas nolosha adduunka uu helayo nolol fiican oo aad u qiimo badan. Sunanta lafteeda ma taqaan inagoo dul istaagi doona. Barnaamijkeena maanta waxa marti inoo waa oo mowduuc aan ino tafsiilin doona sheekhani Sheikh Uthman Haaji Yusuf oo aad ma taqaan loo yaqaan naanis ahaan Sheikh Usmaan Usuuli oo ah maamulaha kulliyada daraasadka binu aadanimada ee ku taala magaalada macnaha wadanka Ingiriiska gaar ahaan xafiiskeeda London ayuu masuul ka yahay. Kusoo dhawaa Sheikh Usmaan markii hore Sheikh Usmaan, sida aan ka warqabnay yani mowduuca qaababka loo ummad loo dhiso ee ummadu looga dhiso mataqaana inay ka baxdo liidato iyo hoos ay noqoto ummad lugeed ku istaagta oo la tartanto ummadaha kale ama mabaadi' iyo qiyam faafisa. Arintaas waxaan rabnaa inaan mataqaana aan ka hadalno maanta. Marka maxaa is oran kartaa wixii ugu muhiimsanaa ee Nabiga Cali Salaatu Wasalaam uu ku dhisay ummadii asxaabti ربنا إنا ندرس تجنب حياتها صدق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب علمنا ما جهلنا وذكرنا ما نسينا وانفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا إنك أنت السميع العليم. أخي بارك الله فيك. هذه تي في صومال جنال بق إن دلك مركز تعرف كجرتان إن دتك اللوعي قليه أمدا aan waxyaabaha muhiimka ah la iska wacyi gelinayo mowaaricda markasta aad ku soo qaadato barnaamijka shariicada iyo nolosha Ilaahay subxaanahu wa ta'ala miisaanka yadi iyo culimada iyo cid kasto ka qayb qaadatay Ilaahay miisaanka xasanadka oo saar markii hore xaqiiqatan Ilaahay subxaanahu wa ta'ala umada asaga abuuray in bini aadamkan asaga ayaa abuuray walidalika waxay ku badbaadi kartana waa la garanayaa abuuritaanku abuuray Ilaahay subxaanahu wa ta'ala umada kuma sii daynin in ay iska waxay rabaan iska sameeyaan balse rusul ayuu u soo diray oo ilaa iyo aad garanaysaan in rusushii Ilaahay subxaanahu ta'ala quraanka lagu sheekeeyay oo markasta ummad kasta loo soo diray asbaabaha oo loo soo diray waxay tahay sidaa sheegtay inay ku hagaan wadadaas wanaagsan oo ay ummad ay ku badbaadi karto oo lagu dhisi karo ummad lagu hagaajin karo islaamka kaliya ma ahan balse diyaanka samaawiga oo dhanba saas ayay ahayd oo Ilaahay subxaanahu wa ta'ala sidaan la socono malaa'igtii markay yiraahayn id qaala rabbuka lil malaa'ikati inni ja'alu fil ardi khalifa qalu ataj'alu fiha man yufsidu fiha wa yasfiku dima' wa nahnu nusabbihu bihamdika wa nuqaddisu laka ay umalayeen Ilaahay subxaanahu wa ta'ala abuurka oo abuuray inay iyaga ka gaabeen cibaadada ay umalayeen oo uu sheegay inni a'lamu ma laa ta'lamuun ayuu yiri saas daradid ayuu rusul isdaba socota oo soo diray markasta ummad ba ah aan marka risaaladii rusushina waxa lagu qatimay risaaladeena marka taani ayaa waxay noqotay tii ugu dambeysay inama bu'ithu li yutammima makarim al-akhlaq isuu sheeg Nabiga Cali sallallahu alayhi wasallam ayuu ka dhigayay labeena ayuu ku masaxadis kan ku masli oo dhameystiray abiyada kale waxay dhiseen oo dhameystiray asaga sidaas daradeed ayaa waxa jira sida sheegtay sunan kooni inuu jiraan oo ah hadii aan sunankaas laga leexdo إن إله سبحانه وتعالى أصغر أن لك ودديس لك اللي حنا ولن تجد لسنة الله تبديلا ولا تحويلا حديث ساتة أمريكا مثال حيئة
وحنجا عند أمومه هرا كمسوا قاعدينه أمومه حضارة لهين أنبياء الله صادري أنبياء ذا كل رسول قوم على لسان قومي الله صادري لكن رسالة عالمية أو إسلام كدون كان هذا كيس عالمية أي النبي قل صلى عليه الصلاة والسلام إلهي سبحانه وتعالى إنه أمداس ودون كل وهج صدر هذه أي وحيابها لبا أم قلق هذه أمته حقول سنت جانب كأهراء وحكلي جنا جانب كديني جاه محيي البشر كان وجودين إن اسمه يس وين جرا وح عنانته وين جرا وكبقة هذه اللي هي الوح عنانته إنسان حوله قلون غنيا حوله هو أسكت دي سيهين عقل مالها إن أحلى عقابة ماله نف أدو وبرجل وعون الله مرهاي نف كان بيرتو قال هلق الله مرهاي قال تان كيس يوقفكوا قال اسكوا محرنا لكن إنسان ك إن سيد النص عنه وينو جرى وح علين كانوا عنانا كانوا مركا إن إنه ربي جيس وكحرنا ذا من جانب الدين جاء وسلوكي جاء وجانب مهمة أمضى يكون سنتها محايا الأمة عدي الجانب كبا بعض الدين جاء وعقيدة اللي هي عقيدة هذه كبا بعض ولقيت هرم مرة مجاريس ووح سنة الله كمتها ومن السنن الكونية كمتها ساس تردد وأسبابها لوسو دري أم بيد لوسو دري سيدت كأوها وهجان مركا وح قلدن وعريان أما يكدس عن جانب كاس الروحي جاء إن إلهي سبحانه وتعالى سيدنا نصعنه إنسان كمركو أبوري وحويري والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا إنسان كمركو لنا وحمله لكن إلهي أفر شيء وشيء وجعل فيكم أفيدة جعلكم السمع والأبصار والأفيدة ولذلك أفرتها شيء وحليل أفرتها إنسان كوحي لشيء إيقو ناقصة أيق على قرر بأن يقدم يستران أفرت شيء إنسان كأي يقدم يستران لما يستر كاس أفرت شيء مركا مركا لنا مركا إنسان كحقوقه به إن يرسيده ذا مركا عطى علوم هذا نفسه كان لا أفرقه وهو بودي جيس وجسمي قا وعقلي جيس إيو فؤادك وقلبي قا والمركا لك لقى ذا إيو حصو هري إيو نفط والنفط أفرت شيء كقوم به إنسان أفرت أنا وحي إليه القرآن كحنا وش هو إذا على وش ذا كصوب بحين وضمولها قفقة لكن فارق أفر وكبعين وباهن وإن لا كبعين وباهن وكبعين وباهن أفرت أس مركا إنسان ك وحي كل اللي هي قيب أي صدق اللي هي وكبعي كره هل قيب أجر سمرك قيب تكو بدوحتة جسم إنسان كوا الكبعي كره عنك صوير ولا شيء وكان هذا دا هل كان لنا مرك علوش إنك صوير إنك صبيح نواير يعني زما جيرك وكبعي مرك عمري عمتذو إيوه جيرك عمرك كوريا مرك عمرو إيه في تميل نسي يحاسو كوريا إنسان كمرك حليه وعمله جيرك أسوح حاسو صار لي هذين إلهي سونك كوري يسوح كمذا عنق ما أنت صومالي كل شيء عنق يورك كل شيء وكل دوين محدعي كاسو حاليا بقى إنه جركي صح كوري أهلين لكن رجع المهودي وكرصدين محي كرصدين وهذا ذارين شقي سمي وصلنا الكوني كان لينوي تلامات وحيت هاي وإذا مهم كأ إن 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 عقلك عقلك وكبعة صدق عقلك وكبعة معلوماتك وكبعة إلهي سبحانه وتعالى عقلك هدو معلومات كي أنا سيرين وقال هذا محي كهرمان هذا كوحي أخريان معلومات يكبر مح كمبيوتر الآن هاي سمحالي ده هارد درايف راكو جرسام الله مسكح كو جرسام الله مسكح مسكح لاس معلومة ذا كبوحو ساس دراد ايو حكي معناها انت هنا قاعد انتفاسي وان قاعد دونا وحق عقل لقاء مركا ماي وانصع ذا يولك وانصع عقيدة وانصع ذا فؤاد كانصع ذا هل كانصع ذا هل كانصوي مركا عقل لقاء أسوي أكرر دون أسأل وحكر معلومات كاسو كرية أما فريد ونقنا يعني كم حقرين وجهل عقل يسوى فريد سنة يا سن إذا تكسك ود عقل يهين جانب كفؤاد كمركا هل كاسوي هل كانصع ذوي إلهي سبحانه وتعالى ذاتك وما ضعفل رسول أصدر مرك أو جانب كاس كليس ولذلك علينا أمد وحيكو قوح من قرطة إلهي ذي مركي كحران تمرك أمد وحيكو حرم يسا ولذلك مثال وحنا أصدر بنينا زمن كصحابة وردد وحيئة هي رعادة جهالة أو بادية جاهلة أو عرابينة أو سبعونة قبيل كسميلو كوكوبنا ما كميلا يحرني قبائل يحرني قبائل يحرني إن جزيرة العرب مدينة سدوك هلا وهكذا ولذلك إن أيد وحيك وحيك أنت مركا إنه درج ساس أها مركى دين تلاقيه سو رسول الله صار عليه الصلاة والسلام إني جيران إني شلي أصحابته حكوا حكوا وحلاقة هري نين شلي الدين قبيل دفاع جري وعصبي جاهلي كدرتي وأناني أها أيوة حقول لي يا مركي وضمادة من قوسان كفرتي وقاري مركي ويجري أنا جو حنا لسه صاروا اللي يجري بقرضي بوتغي بقرضي بوتغي بقرضي بوتغي أيوة حقول لي لنخرج البشرية من عبادة العباد إلى عبادة الله هو الشيء أيوة حقول لي دتك إن لا أدون سد الدين ودتك إس أدون سدان فيري إذا أمم وحيكوك عكرتا أدون سد أدون سد أحد هذا يال أما إنه قولك هلا يكون فكرته قولك هلا
أما بقر هذا ونخو هذا وطلب هذا كلام وين هذا كابو هذا كطل تلوينا كبدن حدوس هاس كوف فكره ومضوى بابا إسا عرم حديد كتير لساسا دريلوه لكن مرك كوف فكرين مسكح هو يكون إيمان كذا أجر أجره لنخرج البشرية من عبادة العبادة ده الناس أدون صدان ولذلك مصيبة أن مركات أفريقان كده وحيابها أو دبوا دبوا حكم إذا نبى نك قلنا أدون صدور ربع أما هوفانو مال هوفانو أما هوفان لاندران هوفانو ولذلك أنت أمد كجرت أنا يا كافي عن أنا كافي عن ما اسميه مركو أمد وأن لقيها له عقيدة جارسيسة مبدأ إني حمبران أو رسالة الإسلام كعالمية نعم ومتقن وكبحها دائرة ينجر ير وكبحها قبيل يقويس يقبل وكبحها ونو شخص عالمي شخص عالمي انو نخضها ورحمتي وما أرسل لك إلا رحمة العالمية حمبار سر مركز أصدنا وفائدة هذا إلهي قير وقتم هذا بري إلهي وحفي عنه له ارتقية وانا مدى ليه كرتو هذا عالمك مركز هذا اللي فيريو وضطكو ولما ذو قاركو إفيريين عالم كان هذا horumaray ragalbeedka jaanibka waxay ku hormareen jaanibka maadiyadka wax lagu magacaabo waxay isku ogolaadeen maadiyadka hormareen laakiin waxaad moodaa jaanibka aqoonta oo muhiimka oo ruuxdi xageedi ulka ka yalaan iyo akhlaaqiyad ku xiran in ulka ka yalaan wax hada ka maqan meesha ka burburayaan halka weeyaan halka weeyaan marka hadaan u laabanaa technology sabayn samadi waxay tageen falaag ay tageen wax kasta sameeyeen taleefannada wax arkay sameeyeen laakiin jaanib aqoonta marka hadaan marka aan u laabano jaanib walaal hore markood hormar lama dhigi karo marka hadaan u laabano jaanib ka sii ku nool yahay markaas marka aan marka jaanib hadaan u laabano marka aqliga hadda naxaa ilaahi subhanahu wa ta'ala adoomada saa abuure gaal iyo islaam adduunka markii la joogana ilaahi adoomisa naxaristiisa waa loo sameeyay naxaa oo waxyaalii nabi maxamed damaanada adduunka u keenay waxa kamid ummadii hore walaalaha jira la yiri nabi maxamed imaatinkiisu inuu keenay in halaagii xataa laga kor yeelo yaani jiri jiri markii dambi la yimaadaan marka maxaad is oran kartaa marka sunanta muslimiinta gaalada u sameeyeen ee ninkii mara oo ma taqaana nolol fiican oo adduunka u helayo oo ma taqaana ku taagnaado dadku la tartamo ku hoggaamiyo kim mari waayana oo leeyo ma taqaana dhulka hoosisa sunantaas nootilmaan sunantaas waxa kamid ah in qofka inuu tawakkul u sameeyin wa qul imalu fa sayara allah ma'amalak waxa kamid ah amalka shaqo شق قف إنه شق غبته أنا شقته ولو سمينه قال مسلم إلهي سبحانه ولذلك إلهي من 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 فضل الله سبحانه ورحمته كمحر إيمانك كمحر رزقك كمحر رزقك نبى نكو كرزق أو كإيمان بدين رزق لو كرنا لامرين سنن كوني وحكم إذا طلب الرزق ولو سمينه إلهي أدوم اللوية كل أدوم حتى قال كان أدوم إلهي أسقى كفر إيمانه إلهي وأدوم أوه مركز صارت إلهي سبحانه وتعالى فمشوا في مناكبها وكلوا من رزقه خطاب كاسبر قحوي معها نك كان فريسا وحوي ان فمن يعمل مثقال ذرة غير يرى وحكاس عملوي مركز صن الكوني وحكم إذا نك شقيستا أو شقيا أما حتى شق الدنيا ويدا هذه أد أقبل وهذا بابا إسا إذا وحكم إذا صن ككوني كميتا يعني أمد أسقط شان إذا وعمل كذا قفصني oo dadka halka aan u baraysa kaliya oo dhayso yuu in kana soo gaaro qaramada madu waxa noqotaan sunanka kooniga khilaafay wa ay igin isku tashta marka ninka shaqeysta ninkaas aan sunanti raaci kaasaan helay wixii kaasa keenin ilmiga ka war marka ilmiga aqoon ilmiga waxa kamid tahay in umu waxay ku qacdaydana waxa kamid caawimaha hada sheegay koo waxaan leenahay aqeedada laba waxa kamid ilmiga ilmiga adaw jidid ilaahi subhanahu wa ta'ala hal yastawi alladheena ya'lamuna wal ladheena la ya'lamun إسلامك يرفع الله إليه سبحانه وتعالى آيات بنا حقول ليه وكلا سرع أنك علمك علمك أساك وقارسين إليه سبحانه وتعالى برص وحقول ليه هاي أفلا تعقلون أولو الألباب أولو الأبصار وحاصل لأنه حال الله الله يدفك علمك له وفي أنفسكم أفلا تبصرون أولو البصير دي أسكاله أولو الأبصار يا دفك علمك له ولذلك إليه سبحانه وتعالى ولذلك علمك فريض وشرع الإسلام علمك ورب هاهاب علمك وحاني المسك حد يكوب عينيا وإنما يخشى الله من عباده العلماء العلماء أنت كيما من العلم كيما ذي أن شخص من أذو معناها آيادها آيادة القرآن كان نعم وإنما يخشى الله من عباد العلماء سياق كتبت علمي اللي يهلي وحوها علم الدونك يفلق يصنمت علمي يسوها تاسي كتبت إنما يخشى الله من عباد العلماء نعم مركا dadka qaar kii waxa la yaabaa in uu yaqaanan cilmiga in la barto inay tahay maanta janibka shariicada diiniga marka
علمك واسع ويكوين يعني. ولذلك أن أنتم أعلم بأمور دنياكم نبي قاعد عليه سنة وحقرية أمور الدنيا ده كخبر بدن وبيرها يصيد له أن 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 وحلوصة متأبير كلوصة ما هي وحلي ذيك أقوم بدن. ولذلك علمك هاي ده سمين ما كلا مفسرين تي أولى بتدي حلو اللي هي علمي كسر حتى الدار ده حدتك سو إسلام هاي دين سو قال يا يه وبروفيسور ده كيمي كذا إيوه لكن إن كان قمر ده عبا جهل كه إسلام ما فهم سر ما دام معناه لكن إن كان مركو حباره أو سكو حسكو دفت أوود كلي نيجرته إله عبسيس وكينيس سيدو كان لك علوم شرعي من كبرته أما دليل إنك استو علوم شرعي جرت عدد كبرنا ما خان أرجع علوم شرع برهته هو لي أنا عباده ذيرته ولذلك إنك علمك عباده إسراع وحلا جم مرمي مركب معناه وحلاه إنك هدوب برتو علمك وحصو صار يدق عليه حتى علمك أمتنا أمتنا هذا علمك خر مرتا قي صون ككوني جير هذا ومد يقول اسم لهن هذا لكن جاهل إنك أيك نقطة ولذلك مشكلة عالم العربي حتى تأخر الإسلام عالم الإسلامي حتى هاي علمك أي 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 كجفتين نوع من التواكل لأنك علمك وبرنا لي إنه وكوش قيست وبرنا يا ولذلك الشقق في معنا ضو أقوى كذا كتجري مشكلة تعرض أسوي يلك علمك وبرت معها إنه كو انتفاع هو مسكح يكفر ومد وخدمة ما عارك يسا نينا دكتورة دكتور هو يحب صوبرتي إن أما حاليا ببريها دو أركو شقة أو حفيز كرانية أو لبكون أفرق اللغة هذا إنه يرتدور نبذ مال إدك إذا هذا في كيس نبحتها محاهلة يعني علمي قلنا معه هنا وحال كيسة إنه صوبرت علم كيمياء أو صوبرت كيمياء أو صوبرت أما بيولوجي صوبرت أما عصوبرت لكن هذا هرو شقة وزير نما هذا هرو حاليا إنه يرتدور نبذ مال إدك وزير أنا قلنا محاد احتاسك العقبة أساس ما علمي قال ولذلك علمي ونعف ليه مرك أتوحد صبرت دت وحول انتفاع مرك بارد يعني بحث علمي علمي لسه من المهد إلى اللحد مع الويل علم ما ده ما ذلك وما العلمي وابوحيي نك واضح ما يصير علم ما ده ما ناي إذن لكن مرك ذي العلمي أتكدك تسمك شهادة قاتنا كل شقيس تكلية تكدكت أما مرك دكتوراه قات أتري علمي واضح ما ذي مصيبة عالم بينما دت كهرجال بيت بيحكوا تجنيك دكتوراه مكوا قاتوح قات أيور سرجسي وقليه وحوصي وذا ولي وحرب وحي أبرت إنه كسيل جارو وإنه حقوسه كرديو وأدو ومدنا حقوسه كرديو لكن إنك مركو وحي أبرت اللي هو أكون أنا قناعي لبك هذا علمي وحكمته مركو حيابها أيضا وحنارك أنا واي هراء ضدك مسلمين تاع علمي جاي سندرين أهمية ده أوقف علمي جاي بحوست لو تلاقي رجع وحصو صار اختراع عم حسابات كان نقضه أما الديار هذا كان نقضه ضدك أقول هري فكرة كأن مسلمين بعهم ها walaa hor marla walaa hor ma bin ma arkayso fikirkoodi inta laga faa'iideystay wax lagu daray oo madhi kale ay qaateen marka halka wax oranaysa miya dadkii muslimiinta sunanti ka lahaday sunanti adoon hay ilmi ma dhamaado ilmi ay waa wixii sameeyeen wa ka hareen ilmiga harad mu baahno ama ilmi maadi haa ama ilmi sharci ah ma ninka tastajid masaa'il imaanis an walidalka an sunanka kooni waxa uu ilmiga inuu ku soo jeed ilmiga lagu keelo illa uu ku gaarsiyo علمه إلهي سبحانه وتعالى إنما يخشى الله من عباده العلماء ونقوك هنا مرة لكن مركز هالكيس أجوكتدي ولذلك حتى عددتك أنت وحب علمك قد ما ينين قال هذا ما المتقى يلفتك إذن صنعك كونك وحوهي وحكمتها من أساسيات عوامل لبناء وحكمتها عوامل كأما أسبابه هو قال مين لها ومدد يدي سنتوي علمي هدي يدي سنين أنك وحبرشادة أفريكا مركز هذا لها وحلابة لغور من أفريكا ورم مركز أره أقوانتوي أقونت أمريكا أقونت منفول كذا حتى أفهم كغلط اللي جاهز أقونت حتى كان وحبرتي ميل أستاذي سنك كوني مش أسوق خلافه صحيح أركب مشكلة علمي أبرتي وأنا كويس وين واحد وجود درع طبعا معنا وحي أبرسي وهو فائز علم علم ومدام حسوا فائدي تاس ومهم إن مسألة كلا أو إذا إن عوامل كلا حكم إذا ومضوع كوه مرت أو كوه مرت حكم إذا إن قابلية التنوع ذاتك إن كل دونا ذن المجتمع المدينة المجتمع مكي وكل دونا ذن مجتمع المدينة أي حضارة بدنا أصلاً خور مركب محدع ذات كل دونا تكلم ولذلك مركب قرقود عليها بس ذات كات الصومالي مركب اللي هذا اللي جوجو كله وده هي قبيل كست قبل هديكو قبيل هبل اللي ويقهنا بعد 20 سنة خلق قبيل مش ودوا بابا إيسا عقلي مجالس خور مريس ما قالوا إنك وحكور مرن أما أمد وحكور مرتا مركب ذات كل دونا اللي أفكار كل دونا لندن محليها تمحيوه رئيس يوروبا تكلم ثقافة التنوع ثقافة هذا جو سو ما لذو حوالي القوين كان كلدو من حقوق ملايين إني عامل أيهين ليذا شو
عامل ليش ما عامل مساعد وحضارة كنتو لقطان هبل ضد كات كونفر لقطان سكوا لا وقوي كواس وقوان قوان قال الدول هاد دول ده دوك وين هاد أمريكان كا نعم ضد كات ليش وضد كات الدوين ضد كات الدوين ملك الدوك كات الدوين حد قرار كات الدوين اسكو ما ناس لكن إنك اسكو سو كوفيد عن هب كان ما أنا يا حتى الصومالي وحاجة تمجالوين وقرائت كوجر حتى قرائت كبحي أيه اللي هلا يا ما حد عاد خلق بيرة كلي ملك الدوك ضد كنا واقف سو كلا تجين مركب إنك أكون في كير أيو ومضيص قبته وحليه وقولها وتنوع وحاقو تنوع وحاقو قولها تنوع وحاقو قاتا وديني وقولها حتى حي التنوع الديني ونفتي جيزة ضد كان كاد دون ما هل كان يجوا إنجليز كاتو حقول ليه دين تين أنا جاي أنا وهاستو لكن مركي لقناه حقول ليه بريد جريد يوني وحقول لا يا جريد بريتن وكهذا لا يا حق جريد بريتن كنا غادي بريطاني العظمى معي كنا غادي ثقافات كل دون اللي هذا وحاقو قولها تي ضد ثقافة كل دون لر وقت واحد اسمه هنودا جوكتو باكستان جوك أنا قلت أكو مل من الصومال إذا نكسر ويسو أوي ويكان سناي أنا قلت هاتو حد جوكنا ودك أكو اسمه ودك أكو اسمه هي ثقافة دي أنا قلت حد جوكنا ريره بال ينو إيمان ودك وين لا لا دتك لدو وين لا لا أو لس أقول لونك مذبك تسك عادي دتك مذو إن كلا صعماء سدوا كلا إن كلا صعماء مدينة أو نبي عليه الصلاة والسلام وكسمي دول دورسهم كسمي سائهد مدينة بالنوتلمان مدينة تروع هذا محوها يا دقنا مدينة ونبي وسكانه هل تستور هو سمي يهودا دقنين يهود صدح قبيلة دقنين بني قونقاع بني النذير بني قريظة دقنا قائل كقصر أصل كي لقتبه وحد دقنا دتكلو الدين مكلا لها لا شيء وحتى ليه الدين مكلا لها يعني لكن إن كسو أي رأي كو إسلام حقوق عوامل كقول سي ومد إسلام كقول سمح أي أتا أخي شوف وحسمي النبي عليه الصلاة والسلام وآمه سبي مركو جانب عقيدته كو أول عمل قام به النبي صلى الله عليه وسلم مسجد ورس جانب عقيدته وفر فيه عقيدته تتكلم سيا إن يشان من سكوي مالان ومت أموره دين تي كهالله نعبد تاسوا مسلمين تي تذكر كلام حسمي دستوركي دستور وثيقة دين حسمي تأخو سمي مين هرت مسلمين تنو أمدي يا أخي أنا يحالي يا بنا نك ما أنتوا رهيو غير هي بالكلية دانها أنا جو حق بسكر مسلمين تي موسيقى الجينية مسلمين تو كرسي جينية النبي عليه السلام عاملكم مدينه كل سو إسلام كل وقوع حياة إن لم يدي مسلمين تا تا واعتصم وحب الله جميع ولا تفرقوا إسلام وعقيدة أنا قدر حيس أنا هذه مذهب أنا قدر حيس وحنا قدر حيس دين أنا قدر حيس وكون مذهب قبيل كوع كست كون وحي الغوص وصار وإله كوا أبو روما خلقت الجنة والإنس إلى ليعبدون تعالى وعقيدة أنا قدر حيس أنا هذه مركا إن كاس كتبه ولذلك تتك كوه شينا هذا الرجل هبل كوه شينا وقول بر إجا عامل بربر أبو رايان بر هذا لفلفة إسكو خبصنا وان على قنات سوارب تتك لا هذا الرجل هبل أنا قبل كان أتبو بر الرجل هبل قبل لفت يسكلك وإيمان يسوع مركو حلال هاي وحيال هالغرد سو مدة وحكم إذا تتك للدوين تتك للدوين وقبائل للدوينة وأفكار للدوين ما سوى ذا الإنسان حضارو عامل كم إذا إيه نقد الدين تاسي كم الدين تاسي كم عقيدة سي كم الإنسان محاكلو كم إذا مرك عوامل شيء أنا وحكم إذا وحيالها ومدة يكون الأخلاق والأمانة القيم قيم كأي أخلاق ذا مهم وي حد يوقف كان وقف مسلم كلي هذه نبي عليه الصلاة والسلام صحوه قرسي قبائل أول إسكو هي الجرين لكن مركب دمبو نين لب قبيلة نيك كلا الله دجاله أسوأ عامل ديني دين قيمة لا دبر فيه ولذلك قيم وحكم إذا إن هذا ما تقال ويرتي هذا هو مسلم قيم كعبة بعد حتى أكون فارس بل أكون جهريس هذا يصير ورنيك ولا لك مسلم كأنك تجي نين قال هاي انتجي المجال دي سامو شريعة أما نين قال له كار ولا كي مسلم كي قدعي وأندلس إسلام وحقوق بعوي عامل إيدنا هاي سنة مثال على هاي سنة والرجع قبل قبل يوحال له كلا صار أي أو قبل كستو أما أو يستقوي بالخارج وود كدينا وود دبته كتمت أيام كلام سنة هاي أندلس أو بلد إسلام هاي أي هذا إسبيل لي راح أو كلا تجي حقي جوجي المعذرة هاي أساس سخطة قاله نين كست قال بو يرتي كان توضيك بحر ولذلك حلا يعني مسلمين تصومالي ده ولي قديقية ينفتي ده قديقية إن نين مسلم أو يراهو أديقة وكاب بقيا ولذلك في قدم مهم وعامل كوحد كرسوني أي بابيس وحيالها ما تقول لسنتو حكم ذلك اسكو كرسوناتو اسكو كرسوناتو وقيم كي كميتا إنو ما انتو قفكا كالي يراهو أنيق أديك هم كرسوني مية إثيوبيان كوكرسونا أمريكياتي كوكرسونا حتى دي العينة صومالي لا بد دولوي أما وغانديس كوكرسونا دويرة قيم كوعدنا ما رأيدن واحد وقاعد تمرك عليه وحوم ولا سنة واحد السنة يسد لكن بري عامل كوحكو جرت أنا أمد باب يسد مركا هذول إلهي قيامها الهور تكتير هدانك أنت أنا كبه الموضوع ما أورن كرتا معناها أمد الصومالية وقومية أجيس أفريقيا دكتا لكن قار أولي ودن صومالية ليه هذا
aan waxad mooda qabaail weyn mad oo qabaail ba isoo laysay fitan baad ay dhabta dhacday laakiin awl hore waxay ba taqaana ahaayeen Soomaali un islaanays aan kulay dawladaha dariska cid dooniba han noqdaan kulay yar dana gaar ay maslaha gaar ay kaliyeen marka ma oran kartaa maanta marxaladda ugu xad maraysay oo qaba yani dawladii dariska aha oo laga yaabo in dawlad ka sidan gaar ay leedahay yaba qabaaishii kamid noqday ma oran kartaa oo meel kasta hadda ninka jooga hadda ka hadasho qabiilada halka joogta boodiisa ma oran kartaa see looga bixi kara marka dibkaasi kula tahay waxa lagu bixi kara ilaahay subhanahu wa qul wuxuu ku leeyahay siiru fil ard umumka amthal ilaahay qisas ka unatusay waxa ajiba weyn ولذلك جانب الدين تاعه لو غبخ كرا وحن هندي اهيان وحس له برنجرني ومسلم ومركز سنه مانشستر امور شريعه ديالنا هي شي كي وحو كليه ديباتاد نها دعو الهندي وحال يجي الهندي الكبرى هندي دا مجدد هندي وي وينيد باكستان بنغلاديش باكو بنغلاديش يوحا كجري باكستان اي كجري عدد المسلمين تمركا اودي لهيان وحيابها لسه مي وضد وباكستانيين ضد بنغالديشيين لا استعمال هذا ضد الاستعمار وهذه كامدة فمالك كامدة قبسها كشقي قبسها كشقي وكامدة وحيا كامدة وحيري ما دام أكل لغتين لغة أردو لغة إسلامية كده حيتي لكن نكست اللغة لها حتى لو يسوس عطا سومالي هذا لها قبيل كل لسكو جيو لها قبيل كساتيين أما هبل هبل هاتيين لوكاس ذيك أسكال وعلى ده هاي بري هذا نوح لوكا صار لفلفا لوكا صار دونا لفهمل وعلي وحاجة يقعدن عيلك وحكي لا ان جوفده اكتيدو كو يالا ايمانهس وا وخ او تاريخ سونن كوري ايوي بنغال ديش اي او حلو شيكي وحده كغوالي المسلمين ان واندي كغوا هندي كغوالي وا كغوا باكستان كغوالرت باكستان يهد بنغال ديش الكلاسيكو اكلس على الكلاسيكو مسلمين دي هندي ما تضيقي كجرا اقليه نقدين ترى دي تضير نقدين او هندي وحيرتي كو سميس وريا او سببه يا كلا غوي ددكا nina wuxuu istiqlaal iyo wadaninimo iyo caalam u soo qaaday dadka waxa la yaabo ala madud wuxuu ka mid ah dadka soo horjeeday kala go'ida oo maartay ninka waxa islaami waa ala madud akhrawo taariikhii akhwani taariikhda hal akhri cimarka umadaha la arko markay hadda lagu dhahay laga galgooy hadaf ayaa ka dambeeyay markii ilaahay subhanahu taala durin ku soo joojiyay wadanka milay qiyaamaha lagu soo joojiyo dadkaas ala shaqeeyay dan gaar leh walidaalika war nin kasto maanta qoomi oo ordanin qabiil orda soo gud dad ma jiraan wadanka ma qaano oo la yaqaano gud ku jir sama qabiil orda jiri wadanka malaysia sheekh hadaan wad malaysia kale wadankan hadda leh singapur naam malaysia laga guuyo ingiriiska ka guuyo oo markii macnaha jayneyski iyo dadka soo degay ayuu ugu yaa wadada arabta xataa hadda isku dadka jooga waxay u badan yihiin ajaanib marka khatar bay ku jiraan ba marka waa qayb kamida macnaha caalamka dadka marka dadku way walidaalka hadii Soomaali Soomaalnimu wax loogu qaado waayo oo ah ninka Soomaaliga oo muslimka ah oo aqeedada kamidaysan waxaas dhan ah hadana hadii biril la helo dad lagu shaqeeysto oo u maleey inuu umadiisa horumar u keeno waxa ajiib ah markana waxa la in kuntu tatri in kuntu la tatri fee musiba wa in kuntu la tatri fa musiba wa in kuntu la tatri fee musiba wa in kuntu tatri fa musiba a'zamu معناه ذبحه تاني قفك هدو وما لا هي عصير إنه ومدي سام خبير كيس وقير وصوت كور ولا ورا أسكي لعلن رجال هبل أسكي لعلن أو جذبة قيامات برا دوتهو والعامل إسلامي جودت كان وادد مسلمين إن كان مسلم وين إسلام نمد يسمى كاجو وينات رجال هبل كاجو وينات بالله عليك هدا مركا حلال اتق الله مركا أنت أنا دوت كان فرصة سندو أنا دواش قيابنا أنت أنا سنين وحرب أنا نودرتو عامل ككلاك أم وحيالها كلاك ومدة كل سنتو إسلام هذا اللي هلو هذا هو نور شرطي الأمانة عقيدة الأمانة أوكي أمانة أمانة ذو حيتها هي إن وحيابه النبي كوب عيد دولة الإسلام ككمده إن ده إن إصدعي جري وحوله ده وقاعد جري وكفكر جري إنك ولاك يزوج حسن وقاطع أيوه حلو حي قارين إني ما أنت أي رب جهات لمن أي إن بيها لصي ويرى إنك سعي وراها لصي وكان كله لصي جري وكان كله لصي ونك هو كان لفتك بحر الإيثار إيثار متكس كبت بك خلو أدورته يعني خلو أدورتها وحاو دور بيدي دعو كل إياه النفط إيه وحان يهو رأيس نك نفط ورالكي ورأيك عمرك أقام يقو قاري كرا لبح على وي إخواني إن أهميزنتا إني قيامة جرتو هدي قيامة جرتو عمل كاقا الدنيا ما أنت سميسو ها أصلا ما يسنن غيرها بل إن ما أنت بالرئة حقبتها كو فكري مصنك إن حقبتها كو فكر الإيثار وي أنا محاق فكرة أن نريدها بالحقوق خبطه قرابذي قرابذي إذا وح وح تصدق على حساب وح قرابذو خبرناك لكن وح أنكلا ومد أو خبطه
وحب الرئي نقنا إليه سبحانه وتعالى ونرتقي لكن هذا بربر كذا أنا أطرف أنا كنا قضوا وحين قيس أمانة ذا ضيع ميس مركب حاليا نك استوى منصب لودي ما هلق أمانة ذيك سوقيها مر ونك ماذا بحوينا نقضوا نك قدومي قبل نقضوا أمان يا قاتل أمانة ذا استحمل كذا قات دنجار أو رير هاوش قين دنجار هاوش قين أو عريق الله هاو هاوش قين فمن هاوش قين بناك إن ذات كتير وح كتير هاي هوس وح كلها كدين إليه وكسونه لما تقولون ما لا تفعلون ولذلك نفاق وضر قفقة وإسلام كلا قفقة لوجيلها نقنن عملك الأودي تقترب إلى الله سبحانه وتعالى وقوم بري فعل إلى هذا السميسد وح كلها فدونه ما أنت ذات كي أندرس كعنتو تكبر عليه قلت كي جيران ولا لها إفكو أديك صدقار إفكو ويرتي قلت كي جيران مركي إنا أواتد هداد أمريس مركي إنا أمدي سيسد ومضني ما وحلوه لا ما أنا سواء أفكي كيلا نينك سوق بيناي لكن مركز أكشن كود مركز أركتيد فعل كود مركز أركتيد وحكت دووي نينك سوق حوي عصبية جاهلية قدر وجيد نيسو مركز ضرفة كان قنن بربر صعدة حق كشيء كلمة داك شيء كرنة ضرفة كان قنن هذه مركز وحلاها أمضوا هدير الربو إنا دس عامل هدير أرنتوا هد أمضوا هدير بدين ريسنتو وين مركز ورا عقيدة إكاد ريسنتو علم جانا إكاد ريسنتو أن أخلاق ذي قيم كان كأسنتو إني متق أن أن سكوكر صناتو يو في قول إني واحد يصد دورته قف قف كله وسكوكر مريو أمانة لا يهرب أنت هسه متق أن هذا مرك وان كسر مركي لقى رهيب وماذا كلام مركي عقيدة لقى رهيب أنت كلوا يسمعي وين كور مريء جانب عقيدة ذي كل يتعب كاسن وأنا هو مهم إنه تلوي وحس كم غنى ولا بيسترنانش مرك إن شاء الله وان أنت كلوا نسوا الله من دونا مرك وحن فرصة سنين هذا وداش قيمة بدن إنه حنا كعسنا إن قف كنا سوى عيا إنه تي في إسكا جابيو تلفون كنا جالس سعده إن موضوع عن منطقة لنا ومتقنا السلام عليكم قف كوري وعليكم السلام ورحمة الله وبركاته ها والله مجا والله محمد بعلينا ها حقنا جالس وعسى محمد والله لندن بنشوفك ها هي محمد برنامجك ما حدكم بيرنيس ها والله برنامجك والله مرتب عن صوتك كوري ها إن وين وين وشيء ذا الشريعة هذا يبرش هذا أرنب صابس الأنا يتحي ها والله مركب وحارة وبدات كنا ويدي وحشري هذا كصابس وهذا هنيجا يهرت الله يهربي إنام ويدي والله إن شاء الله برامج جدا فضوة صوح يعني ما أنتوا حنكه لنا قاب موضوع كل سمان يعني كه ليني مركب موضوع عس أم بامارت كصابسين برامجكم ما أنت مركب هذا السؤال قبته برامجك فضوة صوح إن شاء الله إن سلام أقفك حي إن شاء الله قف كحجة يعني فرصة سنينا وانكفنا محمد السلام عليكم. السلام عليكم. ها والله المعا. علي الشيخ السجاد والله قبل والله كور هذا كور وهلا يعود كور قط. لا يعيد إسماعيل محمد الله. هكذا نقول سوا إسماعيل. إسماعيل. كسمايو ما مركا معناها ان برنامج كتكون بيرن لي برنامج كتكون بيرن وحلاله كده انت معاك دين الله بدك قبل قديم كان انا الرجل اللي انا الرجل ما قال وش بيقول حياتي كنت صومالي ما انا عيني كلب والله عيني وعمل شيء عمل اللي في عمل بنجال في سوق الاسد ها مركا عودك هذا معناه شيخ لو بحكرا ان شاء الله ما معنى تاس ان شاء الله قف ودم بيان فرصه سنينا وانا كنت كيسه اسكا قام قف ودم بي السلام عليكم السلام عليكم وعليكم السلام ها والله لو معاه تي في اسكا قاد ورا له على العافيه تي في اسكا قاد تي في اسكا قاد ورا له تي في اسكا قاد ها مقعد ولا قف كوكا قعي ونسمغل ويني مركا إن شاء الله ولي فرصة دي ما يتاقين تاي قف كودن بيان فرصة سنينا داوداش يبدو مها بدن مركا قف كوحي السلام عليكم السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته ولا المقعد مقعي وآمين وحجو غولا الميروبيا جوغا ها آمين هيا برامجك محا تكون بيرن لهيد أنا مشكلتي وحاشيخ وحامل تأثبت إنه موجود إلهي ووقت الاسكوء فرق وطولاتي إلهي كفتار وحيالا
aad baa umahadsantahay walaalay, insha allah ummada soomaaliyeed baa maarta u ducaysay, aad baa umahadsantahay. Haddii aana intaanan waana usoo noqonin dadkan dawadaasha qiimaha badan su-aalahooda, maxaa kale oo aad dhihi lahayd mataqaanaa waa caamil kamida oo qeyb ka qaadanaya ummadda in la dhiso oo loo baahan yahay in la helo? Xaqiiqatan wiilka kismaayo kasoo hadlay su-aal muhiim u weydiiyey, ilaa khayrasiiyo ismaaciil, wuxuu yidhi sidee looga baxaa ninkan uu reer hebel iyo reer hebel la yidhaaha. Waxaa looga bixi karaa arrinta caqiidada, qofku inuu diinta u laabto. Maxaa yeelay diinta ayaa kasoo saartay rag shalay qabiil ku faanayay, ayaa isbeddel ku dhacay, janja ku dhacay. Akhlaaqdana waa muhiim baydana jaanibka akhlaaqda. Maxaa yeelay qofku markuu khuluq leeyahay waxaa damac maaha, damaciisa ma badna. Jaanibka damaca inuu yaraado, maxaa yeelay dadka qabiilka iyo wax ku faanaya damac ay leeyihiin, damac. Wadaalika taqwada waxaa kamid ah alqanaacatu bilqaliil, inuu qofka hore ilaahay isku kalsoonaado, uu ku kalsoonaanin reerkiisa wax ku siinaya inuu aaminin. Waaqican waan aragnaa dad kasta oo hoggaanka ahaayo ummadda dhan waxaa moodaa inay towjiihinayaan dad yar ayaa towjiihinaya, nin usoo kacayo ama tifigu tagayo ama wuxuu kuleeyahay magac ciina ku hadlaya idinka hadda ay taageerka iyo aamusu kuleeyahay, xataa wuxuu kuleeyahay iga aamus waxa iga sheegina maaha, waa in wax laga sheega islaamka aniga magacayga waxaa ku raadinin. Maxaa dhacay haddii aad biri aad waxun aad keentid nacfeeda helin aniga imisoo fiirinaysa ku qusunay adiga ma kusoo dhaafi karaa nacfi yeeshid waay, marka aniga magacayga qabiilka u isticmaalaysa. Marka waxaan leeyahay war dadka u horboodayo war ilaahay kaga baqa dadka mas-uuliyi aad u ordaysaan iyo dadka aad dhahaysaan anaga wax niiso qofka marka u horeysana soomaa inuu fiiriyaba inuu waxaan ilaahay ku raaligelinayo inuu ku raaligelinayo. Su-aashu waa iska sahlanta easyway. Waxaa looga bixi karaa qofka inuu alla kacabsiga u badiyo qabiil, qabiilka waxaa looga bixi karaa allakacabsiga. Allakacabsigana wuxuu keenaya jaanibka akhlaaqda, inaad ilaaliso, inaad ilaaliso wixii wanaagana aad ku raacdo, wixii xunna aad ka qabataba, unsur akhaaka daaliman oo madlumanta inaad qaadatid. Maxaa yeelay xusnu quluq markii laga hadlayo jaanibka caqiidada tarafka tahliilaha barnaamijka waqtiisimaam Suyuuti wuxuu ku leeyahay akhlaaqda wanaagsan waxay keentaa ilaahay inuu xataa xaq dadka tuso. Wuxuu ku leeyahay saxaradii oo Muusa saacad ka horan maalin hal maalin gudaheeba saacad ka horan waxay ahaayeen saxaray ahaayeen oo dadkii sixra ayeen sixri yimaadeen oo waxay rabeen ina naxnu qaalibuuna dhahayen saxaqiiqad kadambena waxay noqdeen dad shuhada oo la dilay ilahay dartiismabda ku dhegan wuxuu leeyahay marka Imaam Suyuuti raxmatullahi caleyh wuxuu leeyahay tacadabuu maca Muusa, waxay yidhahen uu yir markii sixirka weli kibir ku jiro wuxuu yihi sixirka iskama sabaynin ima an tulqi wima naxnu nuqi istidaane muuse ka dalbeen inuu yiri akhlaaqda fiiri nebi muuse ixtiraami inuu yiri istidaane ka dalbeen muuse adma bilaabay mas anagaa bilaabayno fahadahmu llahu marka ilahay waa hanuu yiri marka ilahay inay jidka toosa caada marka qofka hadduu akhlaaq markii dambana markuu fircoon u hanjabay waxay dhahan waxa rabta samee allah hadda iman degdega fiirisa mabaadid isu bedelan qofka akhlaaqda inuu ku dadaal caqiidadaasna waxay keenaysaa inuu qofka wax kale u fiirin. Sheekh, barnaamijka waqtigiisi baa dhammaaday, waxaan rabaa hal su-aal oo inaan kusoo gebagabayso daqiiqad ama laba daqiiqa wax ka yar. Naam. Haweeyaan, waxaan arkaynaa binu aadamka sifa dan guud yacni qof waxaad arkaysaa qofku inuu maslaxadiisa dantiisa inuu raadsado oo hadday noqoto inuu xisbi taageero ama taageero inuu u taageero waa reer galbeedka isaga wuxuu ka helayay benefit ee maslaxa. Maxaad waxaan arkaynaa soomaalideena qabiilka marka la yidhaahdo qofkii inuu qabiilkii taageerayo isagoo isagu wax maslaxa aan ku qabin laakiin laga yaabo kuwo maslaxa ku qaba inay hor ordayaan, sidee baad is oran kartaa qofku xataa caqli ahaan wuxuu mataqaanaa ku fiirinayaa maslaxada isaga ugu jirta ee qabiilku u hayo isaga shaksiyan qof kasta inuu fiiriyo si uu u ogaado waxaan wixii ka dambeeya danta gaarka ah sidee oran kartaa maarasha. Waa su-aal muhiim ah soomaa, waa cilmiga inuu bartaa ninka markuu jaahil jahal ku jiro waa iska qumsan karaa sana waa la qumin karaa, laakiin ninka markuu cilmi barto wuxuu leeyahay warni adaa asharxayo adaa masax gaar wato waan ku aqaanaa biri reerkaaga wax masoo dhaafay wax magac qabiil ku kacsanaysa anaa warkaaga ku kacsanay oo dhihi karaa goorma u dhihi karaa, laakiin wuxuu dhihi karaa markuu asaga aqoon leeyahay. Walidaalika asbaabaha aan ka hadlaynay kamid tahay ummadda, laakiin ummadda markay jahal tahay nina u khudbeynaya ninkaas ka qumsanay waa mushkili wey. Walidaalika waxaana jahli waa laga baxaa war qof iyo laba qof yeeni qumsan magac qabiil iyo kuu qumsan maxaa dhacay qiyaamaha ilaahay waa ku caqiidad maxay ku tiri marka wakulluhum aatiihi yawma alqiyaamati fardan kaliga imaanaysa yawma yafirru almar'u aqihi wa abihi war aniga hadda biri aa geeriyoodo waxay ma qaban kartid maxaa been igu sheegaysaa ilaahay ka cabsanaa daa tiraahda marka biri waa asgarna asagana asagana waxaa laga yaaba dadkaas inuu quusanay marka
علمي أو ديني أه أي خوفك كعلي كره إنه دتك إدتك قلعة قنصلين. أت يا أت بعد ما أرتوم هالسنة هاي شيخ عثمان حاج يوسف إن إضاحات كا يبرنامج كا أت متقنا نوصل الحين أت أو ما قالني إن دولة شقي ما بدن تي في عن سومال جنال كون نسوا عي يكون نسوا أي صورة قلوا ذين نسوا قارن أن أت بن أم قالني إن يكون الدوان هيا وحن ما هتبلا إنه قالني إن فرس مي قنا برنامج كان إن محمد يرى يو عبد الله يا فرنة يا لما بعد سومال جنال أنت هنقول بدون برنامج كان ميلا ميدا ومحمد الشيخ هذا نقول السلام عليكم ورحمة الله وبركاته.